در شروع باز یک هفته نو به همه شما بینندگان عزیز از استودیوی مرکزی رادیو آزادی در پراگ درود میفرستم. امروز 4 مارس است و شما برنامه اخبار آزادی رو در پخش مستقیم تماشا دارید. در 15 دقیقه نزدیک این موضوع ها رو بررسی میگیریم. اشک مادر توجیک در دادگاه روسیه. خوشنود همرویف به گناه کشتن دوست دخترش 15.5 سال از آزادی محروم شد. روزهای پربرف و بی‌برق گذشته رو چگونه پشت سر کردید؟ پرسشی سرراهی رادیو آزادی در دوشنبه. Peşkeşimi ne haber? Kıvarçıran. O zaman kiles peşka. Ha kurpara pasul bulum ya, gol pasul خوکا. و چرا نشست‌های مطبوعاتی جنبستی در اکثر حالت یک رنگ و بدون محتوا بودند؟ آیا عیب روزنامه‌نگاران هم هست؟ از یک رسانه 4 نفر برای هم کانورت دعوا کرده میروند یا که برای شرکت در همان شام. دادگاه نوع سویت نوسیبیرسک مجری توجیک خوشنود همرویف رو به گناه کشتن دوست دخترش 15.5 سال از آزادی محروم کرد. مقامات در این باره روز 4 مارس خبر دادند. با اطلاع رسمی همرویف دوره جزا را در محبس نظامش سنگین ادا خواهد کرد. دادگاه مجری توجیک را به کشتار، شکنجه و ارتباط جنسی با دختری که هنوز به سن 16 نرسیده از گناهکار دانست. مجری 28 ساله توجیک را در ماه ایول سال 2022 هنگام برآمدن از قلمرو روسیه بازداشت نمودند. با اطلاع رسمی او به بدن دوست داشته‌اش 17 کارت زده است. در نواری که در شبکه‌های اجتماعی پخش شد، حمله جوان به دختر روس ثبت گردیده است. مقامات روسیه رشک را انگیزه کشتار نامیدند. مادر دختر کشته شده گفته است خوشنود همرویف بارها به دخترش تهدید کرده بود و او در این باره به مقامات انتظامی خبر داد ولی چاره ندیدند. 6 مأمور پلیس را برای خنک‌نظری به جوابگری کشیدند. نظر مجری توجیک و نزدیکانش به اتهام مقامات و حکم دادگاه هنوز دسترس نیست. در روزهای آخر ماه فوریه و 2 روز اول بهار در سراسر تاجیکستان برف زیاد بارید و همزمان شکایت‌ها بخصوص در دوشنبه از کمبود نیروی برق و نبود گرمی در خانه‌ها زیاد شد. بر اثر دود انگشت 6 عضو یک عائله و آتش گرفتن سیم برق 3 طفل دیگر به هلاکت رسیدند. ظاهراً با شروع هفته نو مشکلات بی‌برقی و نظام گرم‌دهی تا اندازه برطرف شد. همکارانمان در دوشنبه از چند راهگذر پرسیدند که این روزهای سرد را چگونه پشت سر کردند. ما ایفایدو بودیم. اگر می‌ریم داشته باشه کمر داشته باشه زندگی صد میره که نباشه باز بینه طرفای ما. خداوند خودش ندونه هیچ کلمه نمیفهمه لیکن بسیار مشکلی شد. یا خیلی جودا همین نه علاوه بود نه مثال که سوید نشد چند روز چندین مثال همسور زنگ و یا هم رنگی ما همین خیلی خداوند اکرام دایم دولت ما احتیاط در همین چیزا به خاطر که میگفتن که سوید نیست که ما یک چاره و کار دیگه میکردیم به خاطر طفلا کودکانش کارشان کسل شد از کلان تا معده همیشه با ما خودم یک ماه کودک دارم این ایام کسل بود آوردیم شه هیچ منتظرش هم نبودیم که با چنین روز آورده میرسه در این مهمات که ما همه سالا در این وقت ما علاقه در پی جشنگیری نوروز و دوده این ایدها بودیم سوید هم نیست همون 3 ساعته که میگن رژیم همون رو هم نمیتیان تا گو وقت میتیان گو وقت وابشه نمیتیان علاقه خوب نبود مقصد همین تماس هم چیشه بیزه بود. با فکرم که در تمام جمهوری هم خیلی وضعیت بود که نبودن برق احساس میشد مردم عذاب میکشیدن بعضی سوزشواری داشتن نداشتن از همین صبح کمی تنقیصی کشیدیم روز دیگر بعد بشینم به خیلی در تلویزیون برنامه که ها ماجور شرایط سر زندگی سر در خونه‌اش به چورش لرزه خوب بود چوک نه شیمه کی ده برای وجدان بکنه خونه دوزا میکنه میگه اکما سویت خیلی نفیه که بطره هویتم عباری نشیده برگرد شده میره سوز کنه. ایالات متحده آمریکا در آستانه یک معرکه مهمی پیش از انتخاباتی قرار دارد و نام آن سوپر سه‌شنبه است که در پی آوازدهی اسم نامزدهای اساسی انتخاباتی از هر دو حزب معلوم خواهد شد. روزهای استراحت گذشته نامزدهای اساسی کرسی پرزیدنتی در انتخابات امساله رقیبانشان را برای کمبودی‌های تنقید کرده بار دیگر نامزدی خود را تبلیغ نمودند. در این باره گزارش
гузориши Садои Амрико аст ки ҳамкорам Хиромон Бақозода онро омода карда ва тақдими шумо мекунад. рӯзи сешанбе 5 март дар 15 аёлати амрико ва инчунин ҷазираҳои самоаи амрикоӣ овоздиҳӣ баргузор мешавад ки номзади интихоботиро аз ҳар ҳизб маълум мекунад. ҷо байден аз демократҳо ва Доналд Трамп аз ҷумҳурихоҳҳо умедворанд ки номзади расмии интихоботӣ хоҳанд шуд. Ники Ҳейли, собиқ сафири амрико дар созмони милали муттаҳид, дар як мусоҳибааш гуфт ширкати ӯ ба хости овоздиҳандагонаш рабт дорад. аз овоздиҳиву сармояҳои онҳо ҳамааш маълум мешавад. тамаркузи мо бояд сари эҳтироми пули андозсупорандаҳову коҳиши шумори аъзои ҳукумат равона шавад. яке аз мавзӯъҳои муҳим барои президенти пешин Доналд Трамп муҳоҷирон аст. дигар набояд ҳеҷ як амрикоии бегуноҳ аз ҷинояти муҳоҷирон ҷонашро аз даст диҳад. пешашро бояд гирифт. шумо бояд овоз диҳед, чунки рӯзи 5 ноябр ба мо овози бисёр лозим мешавад. президент Байден ки ҳафтаи гузашта дар сарҳади Техас буд, Трампро дар он муттаҳам кард ки монеи тарҳи қонуни нави амнияти сарҳадҳо шуд. ҳамсари ӯ Ҷил Байден рӯзи шанбе ба мавзӯи муҳими дигар, ҳаққи занон барои таваллуд таваҷҷӯҳ намуд. ӯ мехоҳад исқоти ҳамлро дар кишвар манъ кунад. Доналд Трамп барои занҳову оилаҳои мо хатарнок аст. мо набояд иҷоза диҳем ки ӯ баранда шавад. Байден барои намояндагии ҳизбаш дар интихобот ҳама шансро дорад. барои Трамп тарафдории дасти кам 1215 овози вакилони ҷумҳурихоҳ лозим аст ки номзад шавад. барои эълони натиҷаҳои ниҳоии овоздиҳӣ дар супер сешанбе эҳтимолан чанд рӯз лозим мешавад. эй ҳамватани азизтар аз ҷон, эй Юсуфи имрӯзини Канъон, берун зи ватан чӣ ҳол доред? биёву аз рӯзгорат моро ошно кун. бинандагони азиз, агар шумо дур аз Тоҷикистонед ва аз нозукиҳои муҳоҷират огоҳ ҳастеду мехоҳед дигарон низ бидонанд, пас ин барнома барои шумост. рӯзгори муҳоҷир, мутобиқшавӣ ба муҳити нав, қиссаҳои инсонӣ ва сабақҳои ҳаёт. ахиран нишастҳои хабарии ниҳодҳои Тоҷикистон ки кори яксолаи онҳоро натиҷагирӣ мекард ба поён расид. нишастҳое ки барои рӯзноманигорони тоҷик як роҳи асосии мулоқоти рӯ ба рӯ бо шахсони аввали вазорату идораҳои давлатӣ аст. хабарнигорон мегӯянд ин бор низ раҳбарон дар бештари ҳолатҳо омода набуданд ва аз тарафи дигар дар миёни ҳамкасбон ҳам ин ақида вуҷуд дорад ки баъзе рӯзноманигорон танҳо ба хотири зиёфат ва тӯҳфа меомаданд. дар ин бора гузориши Барод Юсуфиро бо ҳам мебинем. 60 дақиқа барои ҷамъбасти 6 моҳ. фурсати ниҳодҳои давлатӣ барои посух додан ба суолҳои бешумори хабарнигорон дар нишастҳои хабарӣ. ин фурсатро дар мавсими нави нишастҳои хабарӣ кадом ниҳод чӣ гуна истифода кард ва хабарнигорон онро хуб меноманд ё бад? ва нишастҳои имсола ба назар мерасид ки аз нишастҳои соли қабл хубтаранд, вале ин танҳо ба назаррасӣ буд. агар дурусттар нигоҳ кунем, нишастҳо хуб набуданд. танҳо журналистон омода намешуданд барои рафтан ба нишаст. баъзе хабарнигорон аз он розиянд ки ниҳодҳое чун вазорати корҳои хориҷӣ, тандурустӣ ва маориф бо вуҷуди тамом шудани вақт нишастро идома ва ба ҳамаи суоли хабарнигорон посух доданд. ниҳодҳое низ буданд ки бо далели суол надоштани хабарнигорон ҳамагӣ 20-25 дақиқа нишаст баргузор карданд. нишасти матбуотӣ 20 дақиқа давом кардааст. ё нишасти матбуотӣ дигар ки мо иштирок доштем, ҳам ним соат ба хондани пресс-релиз сарф шуд ва ба як савол 15-20 дақиқа дигар посух гуфтанд. бо ҳамин ду савол дигар нишасти матбуотӣ ҷамъбаҳ шуд, даҳҳо савол матраҳ нашуда монд. дар гузашта шӯрои васоити ахбори оммаи Тоҷикистон дар муроҷиатномае ба ҷомеаи хабарнигорӣ ва раҳбари дастгоҳи президент ба тағйири шеваи баргузории нишастҳо даъват карда хоста буд ниҳодҳо аз додани зиёфат ва тӯҳфа ба хабарнигорон даст кашанд ва хабарнигорон низ аз гирифтани пулу ҳадияҳо худдорӣ кунанд. аммо ба мушоҳидаи коршиносон бархе хабарнигорон маҳз ба хотири тӯҳфа ва зиёфат ба нишастҳо мерафтанд. از یک رسانه 4 نفر برای هم کانورت دعوا کرده می روند، یا که برای شرکت در همان شام خوراک شام باشد یا خوراک نصف روزی. البته این یک
طلبات شده است که حتما باید این یون نماینده رفته در اونجا همون کنورت رو گیرد. از سالهای 2014 با این طرف نشست‌های مطبوعاتی دیگر یک رنگ شدن گرفتند. تو سالهای 2020 علاقه این یک معرکه ضیافتخوری شد و یک معرکه جمع آمدی یک گروه هم صحبتان و هم قرینان که این تماما با طلبات ژورنالیستیکا جوابگو است با طلبات نشست‌های مطبوعاتی. برخی از خبرنگاران بر اینند که شیوه برگزاری نشست‌ها با سازمان دهندگان بستگی دارد. بیشتر باید تلاش کنند که نشست‌ها به طور خیلی مضموندار برگزار شود که آن توانند که کاری که انجام میتن واقعا خیلی کار زیاد انجام میتن. افسوس که آن را به طور باید شاید نشان داده نمیتوانند. روزنامه‌نگاران نشست‌های مطبوعاتی را یگانه راه ممکن گرفتن معلومات از رهبران اول نهادها می‌دانند. با نشست‌ها حاضر نشدن شخصان اول بعضی نهادها، برگزار نشدن نشست‌های برخی مقامات در منطقه‌ها، قالبی و به طور عمومی پاسخ دادن به سوال‌ها را از جمله کمبودی‌های این نشست‌ها عنوان می‌کنند. 18 سال پیش با امر رئیس جمهور نهادهای دولتی تاجیکستان وظیفه‌دار شدند که نشست‌های خبری برگزار کنند و از فعالیت خود گزارش دهند. در آغاز وزارت و اداره‌ها در 3 ماه برای خبرنگاران یک بار نشست خبری برگزار می‌کردند. از سال 2011 تا امروز در 6 ماه یک دفعه نشست‌های مطبوعاتی برگزار می‌شوند. حالا می‌رویم به جنوب تاجیکستان. در نویه فرخور یگانه کینوتئاتر را ویران کردند. مقامات وعده دادند که در مرکز تفریحی که به جای آن ساخته می‌شود تالار سینما نیز جای خواهد داشت. اما بعضی هلدان‌ها به این شبهه دارند. به قول آنها در 15 سال اخیر به جای چندین تالارهای سینمایی تخریب نموده مغازه و مکان‌های دیگر را ساختند. تفصیلات در گزارشی محمود جان رحمتزاده. یک رویداد ناامید کننده در فرخار. کینوتئاتری که یادگاری از دوران شوروی بود در حال تخریب است. تا این دم این کینوتئاتر فعال بود و گهگاه فیلم‌هایی را به نمایش می‌گذاشت. حکومت فرخار نقشه دارد به جای کینوتئاتری تخریب شده قصر فرهنگ بنیاد کند. قصر فرهنگ درونش به کینوتئاتری بو کینو میشه. رنگ اشهان. ما همکاری کردیم که کینوتئاتر گم نشود و با درونش به کینوزال شود. برای که بینو 700 کسب به توقع خالیش هست ما پروژه دیگه کرده با کینوتئاتر خودمون موضوع توجه کنیم دونش به کینوتئاتر کار کنیم. برای ما اینو اجازه دادن که ما راضی شدن که جای ما همین قصر فرهنگ سازتیم. تا سال 2010 کینوتئاترها در همه شهر و نواحی کشور فعال بودند. اما سالهای اخیر اکثر این کینوتئاترها یا خصوصی و یا بسته شدند. سال 2018 در کلوب 2 بینای کینوتئاتر تخریب شد. یکی تابستانه و دیگر زمستانه بود. حالا در جای کینوتئاتر تابستانه کلوب مرکزی تجارتی می‌سازند. بعد تخریب و خصوصی گردانی بینای کینوتئاترها چند سال پیش تاجیک فیلم اعلان کرده بود که آنها کینوتئاترها را برقرار و به توازن خود برمیگردانند. اما برعکس دیده می شود به جای کینوتئاترهای تخریب شده چیزی دیگر ساخته می شود. حکومت فرخار تصمیم تخریب کردن کینوتئاتر را چند سال پیش گرفته بود. اما تاجیک فیلم به این عزم حکومت ممانعت میکرد. حکومت فرخار به تاجیک فیلم قول داده است که اینجا کینوتئاتر نو بنیاد خواهند کرد. همین وعده به گفته رئیس ناحیه باعث اجازه تخریب کینوتئاتر شده است. محمود جان رحمتزاده، آزادی، فرخار. و شورای علمای مرکزی اسلامی تاجیکستان 11 مارت را روز اول ماه رمضان تعیین کرد. طبق آن ساکنان مسلمان جمهوری تا 9 اپریل روزه خواهند داشت. قرار و تقویم ماه رمضان روز 4 مارت برآمد. مسئولان شورای علما گفتند تقویم را بر اساس خلاصه پژوهشگاه استروفیزیکای اکادمی علم‌ها آماده کردند. نصاب زکات برای امسال 35275 سومانی تعیین شده است. یعنی صاحبان این مقدار دارایی باید 880 سومانی سپارند. تفصیلات در وبسایت ما. و دوستان مهربان در همینجا برنامه را خلاصه میکنیم. سپاس از یکایک شما که تا این لحظه ها با ما بودید. خبرهای از این بیشتر چون همیشه میتونید از سامانه رادیو آزادی و صفحه های ما در فیسبوک و اینستاگرام، تیک تاک و تلگرام و یوتیوب و ادنکلاسنی که پیدا نمایید. تا ملاقات فردا خود را از احتیاط کنید و خدا نگهدارتان.